سنگت سجاد مکڻي يوٽيوب چينل سبسڪرائب ڪيو گهنٽي واري بٽڻ کي ضرور دٻايو جيئن منهنجو نئون وڊيو اوهان تائين پهچي سگهي ۽ وڊيو پسند اچي وڊي کي لائيڪ ڪيو وڏي مهرباني. بابا ڳوٺ آرائو اڄ اسان جي گڏ ٿيڻ جو مقصد توهان کي ٻڌائيندو هلان اسان جي ڳوٺ ۾ بجلي ناهي اسان جي ڳوٺ ۾ اسپتال ناهي، نه اسان جي ڳوٺ ۾ سڙڪ آ، نه رستو، نه دڳ. بلڪل صحيح چوي ٿو جئين ڳوٺ جو معنيٰ ڪو چڱو مڙس ٿئي نه اهو ڳوٺ ڪامياب ٿيندو آ پنهنجي ڳوٺ ۾ چڱو مڙس ناهي پنهنجو ڳوٺ پوئتي ئي پوئتي آ اهي ڳالهيون سجاد مکڻي جون سورانا صحيح نه. پاڻ چڱو مڙس ڪنداسي پنهنجو ڳوٺ ترقي ڪندو. پاڻ نوڪريون وٺنداسي، اسپتالان وٺنداسي، روڊ رستا وٺنداسي. بلڪل سائين توهان سچ ٿا سچ ٿا چئو وڏيري کان سواء ڪم نه هلندو. نه هلندو سو هي ڏس سٺي ذهن وارو ماڻهو آهي. پيا نه پر پڳ هڪڙي تي هوندي نه هاڻي پنهنجو ڳوٺ ڏس سڄا پاڻ ۾ ٻڌي ناهي. ڪوئي پنهنجو وڏو ناهي. هاڻي مٿي ايم پي اي اران وڏا S P D S P سان ڪير ڳالهائي. هاڻي ڳالهه آ انهي چڱو مڙس ڪيو پر وونٽ تي توهان جي مرضي آ فرمائش تي ڪنهن کي به چڱو مڙس نه ڪنداسين. ها بلڪل توهان جنهن کي وونٽ ڏيو اهو ڪنداسين وڏيرو. منهنجي دل ته چوي ٿي سجاد مکڻي کي پڳ ٻڌرايو. تنهنجي ڳالهه صحيح آ ٻيا ٻڌو. اسان جي دل اها چئي ٿي سجاد مکڻي تي پڳ رکون ٿا. بس پوء صحيح آ سجاد مکڻي صحيح آ تاڙي لڳي وڃي تاڙي لڳي وڃي. باقي اعتبار اٿو نه. بلڪل بلڪل بلڪل. توهان جو اهو اعتبار مان ڪڏهن نه وڃائيندم. يقين صحيح آ. ها يقين. اڙي هاڻي مٺائي به ته گهرايو نه پٽڪو ٻڌو مون کي. ها مٺائي گهرايو نه سائين هاڻي پڳ توهان تي آ مٺائي گهرايو. پڳ به ته گهرايو اهو ور جو ڏيندو. پڳ اهو جيڪو آ ڀوتار به هاڻي چوڻ شروع ڪيو نه ابا ڀوتار آ ظاهر آ وڏو ڪيون ته هاڻي ڀوتار سڏبو نه سجاد مکڻي ڪوئي نه سڏي ٻئي ڀيري ڀوتار اهو اڄ جمعي جو ڏينهن آ پوء ڇورا لاهي وٺ تون وري تڪي جو نه اڄ اها ٻڌون ئي ٿا پوء وري صبح کلندا دڪان ته پوء پٽڪو جيڪو آ يار بيس ٿي آ وڏو پٽڪو هڻو مان کي. جمعو آ نه سائين دڪان بند ان. هلو جيئن تنهنجي مرضي. ها. بابا ڳالهه هوندي آ عزت جي عزت ملي نه عزت جي شيء آ ڳالهه پٽڪو ڀلي بابا تاڙي تاڙي. نعرا به ته هڻو ڇڙو تاڙي. سجاد مکڻي ڀوتار سجاد مکڻي ڀوتار سجاد مکڻي ڀوتار زنده باد. اهو 50 تي اڌارو پوء ڏيندومانء. مٺائي گهرايو سنگت کي کارايو. هاڻي بس چڱو مڙس هاڻي سائين اهو جواب ڏئي ٿو. ڏي ڀوتار آ ڏي ڇا ڀلا ڀوتار جي هاڻي ساڻ عزت نه ٿا ڪيو ڇا. تون ته کائي ويندو. هاڻي سائين خرچو ڪرائي ته اڳتي ڪهڙي پگهار ٿئي. ٿيندو هرشي ٿيندو تون 50 ڪڍ ڇوڪرا وڃي مٺائي وٺي آ. ها مون کي 50 ڏي مان وٺي اچان. پوء ڏيندم مان توکي. منهنجو ناهي سائو ٻڌو آ. ها هل سائو ڏي سائو ئي 50 وٺي. مٺائي ناهي. اهو بابا هاڻي اسان جي ٽولي مان وڏو تون لڳين ٿو. دعا گهر ته پوء اسان جي ڳوٺ جي ترقي ٿئي. اهو ڳالهه آهي ها ڪمدار به ته هجي نه ڪو صلاحڪار هجي. اري بس ڪر هن رواج تي اسان نه ڪنداسين ڪمدار هي عوام هي جيڪو راڄ آ اهو جنهن کي چوندي اسان ان کي جيڪو آ ڪمدار ڪنداسين. صلاح سان ٿيندو. ها ادا توهان ڇا ٿا چئو ڪنهن کي ڪيون ڪمدار. منهنجي دل ٿي چوي. وي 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 ويهه نه ڇڏا وچ ۾ ڳالهيون هلن ٿيون. منهنجي دل چوي ٿي ته پوپٽ خان کي ڪمدار بڻايو وڃي. سائين اسان به ائين ئي چئون ٿا ته پوپٽ خان کي ڪمدار بڻايو. صحيح آ پوپٽ خان صحيح آ سائين. ڪمدار هي وڏي جو سجاد مکڻي مان نه آئون. ها بلڪل. ادا مٺائي جو دعا گهرو. ها بسم الله ڪيو بسم الله ڪيو. يا الله اسان جي ڳوٺ کي ترقي ڪجانء. آمين. يا الله اسان سان وڏيرا سڌ ڪن. آمين. يا الله اسان کي وڏيرا نوڪريون ڏين ڇوڪرين جون. آمين آمين ثم آمين. يا الله اسان کي اسپتالان ٺهرائي ڏين وڏيرا. آمين. سائين مبارڪ هجيو سائين. سائين مبارڪ هجي. مبارڪ مبارڪ هجي ڪمدار توکي به مبارڪ. ها ادا ورهاء ورهاء مٺائي ورهاء. ورهاء مٺائي. اهو پهرين ڀوتار کي ڏيون. ها پهريون ڀوتار کي ڏي. بسم الله. پوء ڪمدار کي. پوء ڪمدار ڀوتار کان پوء ڪمدار. ڦرندو وڃ ڦرندو ها نه ٿورا هن ڦرو. سجاد مکڻي ڀوتار. زنده باد. هٿ لئيندو وڃ هٿ لئيندو وڃ. هن ڇوري جي نوڪري پڪي آ سائين. هاء هاء. سجاد مکڻي ڀوتار. زنده آباد. نوڪريون آيون پهرين نوڪري هن ڇوڪري کي ڏينداسين. واه سجاد واه هاڻي اسان جو ڪوئي بيروزگار رهندو ئي نه ڇوڪرو. بيشڪ سائين بيشڪ. هلو هاڻي هلو. ننڍڙن کان ته ڏي ٿوري. ادي هاڻي توهان هلو، توهان جا مسئلا حل ٿيندا. بلڪل ٿيندا، بلڪل ٿيندا. اٿو. اهو ڀوتار مانجي نوڪري پڪي نه. پڪي. اور اڙي ڪمدارو. جي ڀوتار. اڙي وڏيرو ڪير آ؟ تون. پوء لانٽي اڳي ۾ ڇو ٿو هلين تون پويان هل. ها يار غلطي ٿي وئي. اڙي ڪمدارو. جي ڀوتار. بسم الله بسم الله. تون منهنجو منشي آ اڄ کان پوء هي ٻئي موبائلا تو وٽ هجن جنهن جي فون اچي اول تون ڳالهائجانء پوء مون کي ٻڌائجانء. ٻه موبائلا سائين گهڻي وٺيون اٿيو. اڙي بس ڪر حالي قسط تي کڻي آيو آهيان. ماشاءالله ماشاءالله. السلام عليڪم سائين ڀوتار جو خير. وعليڪم سلام ڪيئن اچڻ ٿيو آ. سائين نورو پئسا نٿو ڏي اهو ته وٺي ڏيوس. اڙي نورو جي اها مجال جو مانجي ڪري مانجي هوندي توکي پئسا نه ڏي. نٿو ڏي سائين. نورو جو نمبر اٿي؟ نه سائين نمبر ڪونهي. اٿي اٿي نورو جو نمبر هٿ ڪري آ ڏسون ٿا نورو کي. ٺيڪ آ. ائين ائين دٻو ائين. اهو ڀوتار ڪجهه اسان جو به سوچ، گهر ڏي سودو وٺي ڏيڻو آ، ڪو ٻه ٽي رپيا اسان کي به ڏي. اڙي پهريون ڏينهن ٿيو آ اڃا پڳ مشي ٻڌي آ، هاڻي ڇا؟ اڳتي لئي ڪرائيندي ڪو M N A M P A کان ياري ڪر. هليو. گوسو آ سائين ڳوٺ وارو گوسو. چويس ڀوتار بزي آ. ابا ڀوتار ميٽنگ ۾ ويٺو آ گوسو جيڪو آ اهو ڀوتار ميٽنگ کان جيئن اٿي پوء توهان سان ڳالهائيندو آ هالي صفا ان کي ڊسٽرب نه ڪيو. ڀوتار السلام عليڪم. وعليڪم سلام. سائين ٻڪري ويم نٿي ڪري پوء ڇا ڪيون. مان ته چوان ٿو چپو هڻي تنهنجي لم ڪڍان ڏي. هاڻي ٻڪري توهان جي نٿي يم ڏي، يم نٿي ڪري، مان توهان جو يم ڪرايان ٻڪري، اٿي شڪل گم ڪر. معافي معافي سائين. هاڻي ٻڪري ٻڪري کڻي ڪائي ٿي. ڪهڙا تائين اچن ٿا ٻڪرين سان هاڻي ڀوتار جو ڪهڙو ڪم يار. ڪهڙو ڪم يار. اهو سجاد منهنجو مطلب ڀوتار اهو پنهنجو ڳوٺ ڪيئن ترقي ڪندو. اڙي علائقي ۾ خبر پوڻ ڏي ته هن ڳوٺ جو چڱو مڙس سجاد مکڻي آ. M P A M N A سان ياري ڪرڻ ڏي، اهو اسان کي نوڪريون ڏيندو، ڪجهه نوڪريون توکي، ڪجهه مان پنهنجا ڇوڪرا بيهاريندم ۽ ها! مال ڏيندو روڊ ٺاهرائڻ جا، اڌ تو ڏي، اڌ مان ڏي. ڊن؟ صدقو، صدقو. ڀوتار يا علي مدد. الله علي مدد مالڪ ڪيئن اچڻ ٿيو آ. ڀوتار هڪڙو عرض ڏيو آ. ها ڦٽڪاء. ڀوتار هڪڙو جريب زمين جو ڏيو ڀنگ پوکينداسين. اٿي ڏي شڪل گم ڪر اٿي. اسان وٽ جاء جا ٻه ويڇا پلاٽ ناهن جو ٺاهيون جاء وري وڃي ٻني جو جريب ڏي يار هي ڇا آهي ڀلا. سمجهه نٿي اچي يار ماکي به. رڳو هڪ دفعو هن تر ۾ خبر پئجي وڃي نه. ته هن ڳوٺ جو چڱو مرد. ڀوتار سائين منهنجي گهر واري پيٽيء رسي وئي آهي اهو تون ڪرائي ڏيو. اڙي ٿورا ڇا تي رسي وئي آهي ڪهڙي ڳالهه ٿئي. ڪپڙن جو جوڙو نه وٺي ڏنومانس. چپو اهڙو هڻائين چريا ماين جو قدر ڪندو ڪر مائي جيئن چوئي اونهين ڪر ڪڏهن نه رسندئي. حاضر حاضر هاڻي ڪيئن ڪيونس. هاڻي پوء مائي رسائي آ ڇا وڃ نڪر. اڙي ڇڪل گم ڪر وري وڏيري جا تارا تارا به ملائي ڳالهائيندو. صدقو ائين اهو داٻو تو جو جيڪو آهي نه زبردست آ وي آء پي داٻو ڪري ٿو الله مان پاڻ صفا اهي ڄنگها ڏڪڻي ٿيون اصلي ڀوتار. مجيب ها داٻو آهي ٽرائي ڪيم حالت آ يار ڪنهن جي مائي رسي وئي آ ڪو چئي ٿو جريب ٻني جو ڏي. ڀنگ پوکون. ڀنگ پوکيون هي يار. ڪهڙا مسئلا آهن. ڀوتار ڀوتار مان اهو ڪڪڙ هرايو آ واھ. ڪڪڙ ميل هرايو آ. اڙي هن ۾ پوء اسان ڇا ڪيون هرايو آ ته ٽنڊو ڪڪڙ هجي نه نسلي ڪڪڙ ڌار نه يار تريو ڪري ڇڏيو ٿي صفا. اٿي شڪل گم ڪر گم ڪر شڪل چريو ڪري ڇڏيو تو يار. ڪهڙا مسئلا آهن ڪو مسئلو ته صحيح اچي ئي نٿو ڀوتار. اسان کي ته راهي ته ڪرڻ ڏين اڳتي اسان ڪنهن سان راهي ته ڪيو. ڏس نه حالي ڀوتار پنهنجي پئسن جا موبائل وٺي آيو آهي اوڌر تي. اوڌر قسط ڏيڻي آهي مهيني جي 3000. يار ڪمدار مان ته چريو ٿي ويم يار هي ڪو سائين زمين جو جريب جي ڀنگ پوکڻي آ ڪو چئي ٻڪري يم نه ٿي ڪري هاڻي يم اسان ڪرايون ٻڪري کي حالت ڪري ڇڏي آ مان اسان کي ڪو ڪنهن سان لين ته ٺاهيندا آهن نه مٿي ڪنهن وڏن ماڻهن سان لين ٺاهيو ڪم وٺو چريو ڪري ڇڏيو. ڀوتار سائين السلام عليڪم. وعليڪم سلام. سائين مان هڪڙو عرض کڻي آيو آهيان. آپ ڀونڪ دا. سائين مان ڪتو وٺي آيو هيم، شڪاري ڪتو هيو، مان شڪارپور کان ڪتو وٺي آيو هيم. ها. هاڻي اهو ڪتو جيڪو آهي مان جو کوهه ۾ ڪري پيو آهي، مهرباني ڪري اها ڪڍي ڏيو. اڙي پوء ڪتو کوهه ۾ ڪريو آهي ته ڪو تارو ماڻهو گهرائي، ڪو توبا گهرائي، مان ته ڪڏهن تغاري ۾ ئي تري نه ڪيو، هاڻي تون به اچ ٿو ڪتو ڪڍي ڏيان. يار ڪهڙا ماڻهو مان نه مان کي ٻڌاء ته ڪهڙا مان کي تريو ڪيو اٿو. باقي توکي پٽڪو ڇا جي لاء ڀلا چڱو مڙس ڇا لاء ڪيو اٿو. اڙي ڪو پوء اڳتي اسان کي M N A M P A سان ڪو راء ته ڪرڻ ڏيو نه. توهان جا مسئلا ڪتو ناهي فلحال لاء ڪري پيو آهي ڇا آهي تريو ڪيو. ڇا مسئلو آهي؟ يار تون منشين کي سمجهاء هي ڪهڙو ڀوتار ڪرايو اڙي ڀوتار ٻيو ڇا ڪري ڀلا پاڻ ڪتو ڪڍي ڏئي ڇا ڪو روڊ جو مسئلو ڪو اسپتال جو مسئلو هي توهان جا ڪتا ئي ڀوتار ڪڍي ورتو ڏيان ئي نه. لٽ. اهو ته اسان کي ڪاٿي وڏن ماڻهن سان ڪو اسان کي راء ئي ته ڪانهي ڪا راء. ڪنهن سان مليو ئي نه آهي ڪو توهان جا اهي مسئلا. ڌوڙ راء هيترو انگوٺي جيترو مسئلو حل نه ڪو ته ڪتو نه ڪڍي ته وقت روڊا ٺاهرا. هاڻي هاڻي نڪري ٿو رٽ ڦٽ واري. وڏيرو وڏيرو بس وري. مان چوان ٿو مان وڏي غلطي ڪئي آ پڳ رکي. اهو چڱو جو 50 جي مٺائي گهرائي ڏي لاهه پڳ اهو مسئلو نه ٿيندو. مان لائيندم نه پڳ ڪريو ڪري ڇڏيو آ ڳوٺ. اڙي ڪمدار! جي ڀوتار! ته ڳوٺ وارن نه چريو ڪري ڇڏيو ڙي. اهي ڪم ٿيندا ئي سائين، اهو اڳ ۾ سوچيو ئي ڪونه ته اربون پڳ رکي اهي ڪم ٿي. ڪنهن جي ڪڪڙ سائين ۾. السلام عليڪم ڀوتار. وعليڪم السلام. اهو يار منهنجو مسئلو ٿا حل ڪرو. بابا ڪوئي مسئلو اسان کان حل نه ٿيندو نه ٿيندو وڃو بابا ڇا ٿيندو. ڳالهه ته ٻڌ. ڪهڙي مان نه ٻڌندم نه ڳالهه جڏهن چوان ٿو. اري من مسئلو تون هڪ چڪر مسئلو ته ٻڌ. اري ڪوئي نه ٻڌندم مان مسئلو مان نه ٻڌندم نه ٻڌندم مسئلو. يار هي تو تي پڳ رکيوسي توکي ڀوتار چيوسي تون اسان جون ڳالهيون ئي نٿو ٻڌين. پوء اها پڳ رکي مان وڏي غلطي ڪئي آهي اهو هي مان پڳ لاٿي ته. هي مان به لاٿي. لاٿي منهنجي وڏن جي زاري مان وڏيرا نه مان راڄ وارو آهيان نه مان راڄ وارو منهنجي جان ڇڏ. اٿي اٿي بس اٿي. پر مسئلو ته حل ڪر. اري بابا. جڏهن پڳ ئي نه ٿي ته مسئلا ڪهڙا حل ڪيون ئي وري. ڪپتان. جي ڀوتار. يار موبائل جيڪا قسطن تي وٺي آئين اهي ڪيا ڪڏهن ڪڏهن. اهي هل ان کي موٽائي ڏيو 2000 ٽوڙي ڏيو اهي ڀري ڏينداسين باقي ايڏا پئسا ڪير ڀري. هل هل اهي 2000 ٽوڙايونس باقي توبه ڪئي سي وا. ها بابا ڪي اسان جي ڳوٺ ترقي ڪئي جڳ ڏٺو. ڏٺو سلام آ ڀوتارن کي ڪيئن نڀائيندا. ها اسان کي ڪنهن سان راء ئي نه ڪرڻ ڏني نه ڳوٺ وارن.